سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بجٹ ءِ سرا پارلیمانی کمیٹی ءِ شور ءُ سلاہی دیوان بیتا۔ دیوان ءَ پارلیمانی رہشوناں شرکت کتا۔ آیوکیں مالی سال ءِ ترجیحات ءِ سرا غور ہم کنگ بیتا۔ دیوان ءَ ترقیاتی منصوبہ، سماجی پڑ ءُ مالی نظم ءُ نسق ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بوتا۔ سرفراز بگٹی ءَ گوشتا، انچیں بجٹ ءِ آرگ ءَ اے نہ ایوکا حساب ءُ کتاب ءِ مجموعہ بی بلکہ ترقی ءِ روڈ میپ بی۔ 12 جون سال 2025 ءَ اسرائیل ءَ ایران ءِ جوہری ءُ فوجی تنصیبات ءِ سرا آپریشن رائزنگ لائن ءِ تہا مزنیں فضائی ارش کتا۔ اسرائیل ءَ اے ارش ایران ءِ جوہری ہترہ ءِ ہلاپ پیشگی دفاع قرار داتگ۔ اسرائیل ءِ نیمگا چہ تبریز ءَ ہوار ملک ءِ شمالی دمگانی سرا ارش کتا۔ ایران ءَ اے ارش جرم قرار دیان ءَ اسرائیل ءَ تلخ ءُ دردناک آسرانی دھمکی داتا۔ اسرائیل ءِ ایران ءِ سرا ارش ءَ پد ایرانی شہر مشہد، قم ءِ دمگاں بازیں مردم جم بوتگاں۔ مسجد جمکران ءَ سوری بیرک برز کنگ بیتا۔ ایشی ءِ مراد بدلہ زورگ ءَ۔ ایرانی مہلوک ءِ نیمگا چہ سیوہانی حکومت ءِ ہلاپ ترندیں گام ءِ لوٹ کنگ بوتا۔ چینی وزارت خارجہ ءِ ربالکار لین جیان ءَ گوشتا، ایران ءِ وتواکی ءِ ہلاپ ورزی مخالفت کنیں، اسرائیل ءِ ایران ءِ سرا ارش ءِ سنگین آسر ءِ سرا تشویش ءَ۔ کشیدگی ہچ فریق ءِ مفاد ءَ نہ ایں، فریقین خطہ ءِ امن ءُ امان برجاہ دارگ ءِ واستہ گام بہ زیراں۔ ایران ءَ پاکستانی زائرین ءُ شہریانی واستہ ہیلپ لائن جوڑ کنگ بوتا۔ تہران ءَ کرائسس مینجمنٹ یونٹ 24 کلاک ءَ پچ بی۔ وزیر خارجہ اسحاق ڈار ءَ گوشتا، تہران ءَ پاکستانی سفارتخانہ ءِ کمک ءِ واستہ کڈنی شنگ کنگ بوتگ۔ ایران ءَ ہستیں پاکستانی شہری کمک ءِ واستہ داتگیں نمبر ءِ سرا رابطہ بکناں۔ ایران ءَ موجود پاکستانی شہری ءُ زائرین ءِ حفاظت حکومت ءِ اولی ترجیح ایں۔ فلسطینی مزاحمتی تنظیم حماس ءَ گوشتا، ایران ءِ سرا اسرائیلی ارش خطہ ءَ غیر مستحکم کاں۔ عرب میڈیا ءِ ردا حماس ءَ گوشتا، ایران ءِ ایٹمی تنصیبات ءِ سرا ارش خطہ ءَ غیر مستحکم کاں۔ حماس ءِ نیمگا چہ ایران اے وہدا فلسطین ءِ حمایت ءُ مزاحمت ءِ نہاد ءَ پر کنگ ءَ اِنت۔ کندکوٹ ءَ خوشحال خان کھٹک ٹرین مزنیں ویل ءَ چہ رکگ بیتا۔ ریلوے اسٹیشن رسگ ءَ پیش ٹرین ءِ پنچ بگی پٹری ءَ چہ ایر کپتگاں۔ گریڈ اسٹیشن ءِ نزیک ٹرین ویل ءِ آماچ بیتا، چوشکہ خوشحال خان ٹرین پشاور چہ کراچی ءَ روگ بیتا۔ ریلوے بنشون ءِ ردا ویل ءَ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست، جبکہ ریلوے ٹریک ءِ 100 فٹ بار اثرمند بوتا۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ نیمگ ءَ چہ ایران ءِ سرا اسرائیلی ارشانی ہلاپ مذمتی قرارداد پیش کنگ بیتگ۔ قرارداد ءِ ردا اسرائیل ءَ میان استمانی قوانین ءُ اقوام متحدہ ءِ کنونشن ءِ ہلاپ ورزی کتا۔ اسرائیل ءِ گام جنگی جرمے، خطہ ءِ امن ءَ ہترہ ئے۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ایران ءِ ہلاپ اسرائیلی جارحیت ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ، اسرائیلی ارش ایران ءِ وتواکی ءُ دمگی سالمیت ءِ ہلاپ ورزی ئے۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتا، اسرائیل ایران ءِ سرا ارش اقوام متحدہ ءِ چارٹر ءُ میان استمانی قانون ءِ ہلاپ ورزی ئے، انسانی جان ءِ تاوان ءِ سرا ایران ءِ مہلوک ءَ گوں ہمدردی درشان کنیں۔ سندھ اسمبلی ءِ بجٹ دیوان ءَ سروزیر مراد علی شاہ ءَ بجٹ پیش کتا، جبکہ اے نیام ءَ سندھ اسمبلی ءِ بجٹ دیوان ءَ اپوزیشن زہرشانی درشان کتگ۔ بجٹ دیوان ءَ پنشن ءَ 8 درسد ءِ گیشی کتگ۔ مالی سال 2025 ءُ 26 بجٹ ءِ حجم 34 کھرب 51 ارب کلدار ایر کنگ بیتا۔ گریڈ 17 ءَ بگر 22 ءِ ملازمین ءِ تنخواہ 10 درسد گیشی کنگ بیتا۔ ہمے وڑا گریڈ 1 ءَ بگر 16 ءِ ملازمین ءَ 12 درسد ایڈ ہاک ریلیف الاؤنس رسی۔ بجٹ ءَ برجاہیں ہرچ ءُ درچ ءِ مد ءَ 2149.4 ارب کلدار ایر کنگ بیتگ۔ تعلیم، صحت، انفراسٹرکچر ءُ فلاحی کارانی واستہ گیشیں فنڈز ایر کنگ بیتگ۔ بلوچستان اسکول ٹیچرز ایسوسی ایشن ءِ استادانی نیمگ ءَ چہ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی کیمپ جنگ بیتگ۔ زہرشانی ءَ صوبہ ءِ جتائیں ضلعاں چہ استاد ساڑی بیتگاں۔ اے موہ ءَ امین خان ءُ شربت خان رند ءَ وش نیوز ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ کہ ما سال 2007 ءَ چہ استادانی مستقلی ءِ جہد کنگ ءَ، بلے 18 سال گوزگ ءَ ابید مارا مستقل کنگ نہ بیتگ۔ ضلع کیچ ءَ شہید میر دلاور واحد memorial tape ball knock out cricket tournament final تجابان ءَ جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بیتگ۔ ایشی ءِ تہا ڈنڈار کوہلو ءِ ٹیم ءَ شاندار کارکردگی پیش داشتگ۔ ینگ اسٹار ہیرونک ءَ سنسنی خیز ءَ پد شکست دیان ءَ ٹائٹل وتی نام ءَ کتگ۔ پاکستان ءَ سیل سوادی، ہوٹل، سفر کنگ ءِ پڑ ءَ دیمروی دیگ ءِ واستہ ایئرپورٹ ہوٹل کراچی ءُ کراچی ایڈیٹرز کلب ءِ اشتراک ءَ چہ فکری نشستے برجم دارگ بیتگ۔ نشست ءَ کراچی ایڈیٹرز کلب ءِ صدر مبشر میر، کلب ممبران، وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ، احوالکار ءُ ایدگہ مردم ساڑی بیتگاں۔ اے نیام ءَ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ دمگی سیل ءُ سوادی ءِ دیمروی ءِ واستہ ہاسیں تجاویز پیش کتگاں۔ جیکب آباد ءَ لین ءِ بے جاری لوڈ شیڈنگ ءِ ہلاپ سندھ یونائیٹڈ پارٹی ءِ کارندہاں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں سیپکو ءِ ہلاپ نعرہ ءُ اوگام جتگ۔ سندھ یونائیٹڈ پارٹی ءِ کارندہانی پریس کلب ءِ ڈن ءَ زہرشانی ءَ فدا حسین، عبدالمجید ءُ شاہ رخ شیخ ءُ ایدگہ ہوار بوتگاں۔ اے درگت ءَ زہرشانی کنوکاں گوشتگ کہ گیش گرم ءَ ابید لین ءِ بے جاری لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ زند عذاب کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ایران ءِ سرا اسرائیلی ارش ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ کہ اسرائیلی ارشاں تاوان ءِ سرا ایرانی مہلوک ءَ گوں ہمدردی درشان کناں۔ اے سنگین ءُ باز غیر ذمہ دارانہ عملے ءُ اے انتہائی تشویشناکے۔ شہباز شریف ءَ ایران ءُ اسرائیل ءِ نیام ءَ کش ءُ چیل ءِ سرا گوشتگ کہ اے خطرناکے، اولی ءَ چہ اے خطہ غیر مستحکمے، اے کش ءُ چیل ءَ چہ گیش غیر مستحکم بیتے۔ قومی اسمبلی ءَ ایران ءِ سرا اسرائیلی ارش ترندیں لبزاں ایر جنگ بیتگ، متفقہ وڑا قرارداد ہم منظور کنگ بیتگ۔ قرارداد حکومت ءُ اپوزیشن ءَ ہمگرنچی وڑا پیش کتگ، ہما کہ ایوان ءَ اتفاق رائے ءَ چہ منظور کنگ بیتگ۔ قرارداد ءَ گوشگ بیتگ، پاکستان اسرائیلی بلا جواز ءُ ناجائز جارحیت ءَ ترندیں لبزاں ایر جاں۔ اے ارش ایرانی ریاست ءِ وتواکی ءُ سالمیت ءِ سنگین ہلاپ ورزی یے، ہما کہ میان استمانی قانون ءُ اقوام متحدہ ءِ چارٹر ءِ بنیادی اصولانی منافی یے۔ اوستہ محمد ءَ شہری ءَ بجٹ رد کنان ءَ گوشتگ کہ عوام دوست بجٹ نہ ایں، بلکہ عوام دژمن بجٹے۔ اے بنجاہی بجٹ ءَ چہ گران نہادی ءِ بے حساب گیشی بی، ایشی ءَ چہ ہمک روچ ءِ چیزانی نہاد آزمان ءَ سر بیتگاں۔ بنجاہ لوٹیت کہ آ مہلوک ءَ ریلیف بہ داں۔ حکومت بلوچستان ءَ پاکستان ریلویز ءِ کمک ءَ چہ پیپلز ٹرین چلائینگ ءِ فیصلہ کتگ۔ فیصلہ ءِ ردا پیپلز ٹرین سریاب ءُ کچلاک ءِ نیام ءَ ہلیت ءُ پاکستان ریلویز ءِ پنچ کوھنیں اسٹیشن اپ گریڈ کنگ باں ءُ دو نوکیں اسٹیشن تعمیر کنگ باں، جبکہ پاکستان ریلویز ءِ ٹریک اپ گریڈ کنان ءَ ٹرین ءِ رفتار گیش کنگ بیت۔ پاکستان ریلویز ءُ محکمہ ٹرانسپورٹ بلوچستان منصوبہ ءَ قابل عمل جوڑ کنگ ءِ واستہ گامگیج زوریت۔ آڈیٹر جنرل آف پاکستان ءِ رپورٹ ءِ ردا بلوچستان حکومت ءِ مالی سال 2023-24 ءِ آڈٹ ءَ 40 ارب 85 کروڑ 71 لکھ کلدار ءِ مالی بے ضابطگی دیما اتکگ۔ ترقیاتی مد ءَ ایر کتگیں بجٹ ءِ ایوکا 29 درسد ہرچ بیتگ، جبکہ بلوچستان سیلز ٹیکس ءِ وسیلہ ءَ گوستگیں مالی سال ءِ نسبت 15 درسد ءَ چہ گیش محصولات حاصل کنگ بیتگ۔ رپورٹ ءِ ردا 13 ارب 12 کروڑ 78 لکھ کلدار ءِ ٹیکس ءُ ڈیوٹیز ءِ دزی بوتگ، ایشی ءَ چہ حکومت ءَ 3 ارب 42 کروڑ 11 لکھ 70 ہزار کلدار ءِ تاوان رستگ۔ اسرائیل ءَ ایران ءِ سرا ارش کتگ۔ اسرائیل ءَ مزنیں فضائی ارش کنان ءَ ایران ءِ ہلاپ جنگ ءِ بندات کتگ۔ عرب میڈیا ءِ ردا اسرائیل ءَ فوجی تنصیبات ءُ جوہری تنصیبات نشانگ جوڑ کتگ۔ اسرائیلی ارش ءَ شش ایٹمی سائنسدان شہید۔ اسرائیلی فوج ءَ ایران ءِ سرا پنچ مرحلہ ءَ ہشت دمگانی سرا ارش کتگ۔ ایران ءِ سرکاری میڈیا ءِ ردا اسرائیلی ارش ءَ ایرانی فوج ءِ چیف آف اسٹاف میجر جنرل محمد باقری شہید۔ اسرائیل ءَ ایران ءِ بازیں دمگاں فضائی ارش کتگ۔ ارشانی آسرا فوجی اہداف ءَ تاوان ءُ ہاسیں شخصیات ءِ کشگ ءِ دعوی کنگ بوتگ۔ اسرائیلی ارش ءَ میجر جنرل غلام علی راشد ءُ آئی ءِ بچ ہم شہید بیتگ۔ ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءِ رد عمل دیما اتکگ۔ آئی ءَ ہبردار کتگ کہ اسرائیل ءَ ترندیں سزا دیگ بیت۔ آیت اللہ خامنہ ای ءَ ایرانی قوم ءَ مخاطب کنان ءَ گوشتگ کہ صہیونی ریاست ءَ مئے سرزمین ءِ ہلاپ گھنونا جرم کتگ، رہائشی ماڑی نشانگ جوڑ کتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ مشرق وسطی ءِ تازہ کش ءُ چیل ءِ پیش نظر اسرائیل ءُ ایران دوئینانی سرا زور داتگ کہ آ گیش ءَ چہ گیش تحمل ءِ مظاہرہ بکناں۔ اقوام متحدہ ءِ نیمگ ءَ چہ مشرق وسطی ءِ فوجی کش ءُ چیل ءِ مذمت کنگ بیتگ۔ ایران ءِ جوہری تنصیبات ءِ سرا اسرائیلی ارش ءِ سرا تشویشے۔